سڀنين کي منهنجي جئي جهوليلال ۽ سنڌي ڪلچر ڊي جون سڀنين کي بيشمار واڌايون. هتي آيل مکيه مهمانن کي منهنجو سادر پرڻام ۽ سڀنين ٻڌندڙن کي منهنجو پيار ڀريو نمسڪار. منهنجي ڪويتا جو عنوان آهي ڪجهه ته رشتو هوندو. ڪجهه ته رشتو هوندو ٽيجڙي جو مهندي سان. ڪجهه ته رشتو هوندو ٽيجڙي جو مهندي سان. ڪجهه ته رشتو هوندو سندور جو سهاڳ سان. ڪجهه ته رشتو هوندو سندور جو سهاڳ سان. ڪجهه ته رشتو هوندو دوستيء جو حال چال اورڻ سان. ڪجهه ته رشتو هوندو دوستيء جو حال چال اورڻ سان، ڪجهه ته رشتو هوندو شبدن جو ڀاونائن سان، ڪجهه ته رشتو هوندو شبدن جو ڀاونائن سان، ڪجهه ته رشتو هوندو اسان جو جو گڏيا آهيون هن محفل ۾ هيڏي پيار سان، ڪجهه ته رشتو هوندو اسان جو جو گڏيا آهيون هن محفل ۾ هيڏي پيار سان. جئي جهوليلال. ڌنيواد. ڪومل جي. ڪومل راء سنگهه. راء سنگهه. نمسڪار تان نمسڪار تان سڀني کي. هن خوبصورت سنڌي سميلن ۾ اڄ مان پنهنجي ڪويتا روح جي ڇانو توهان سڀني جي سامهون پيش ڪري رهي آهيان. روح جي؟ روح جي ڇانو. روح جي ڇانو. توهان سڀني جي سامهون پيش ڪري رهي آهيان. اميد آهي ته هي روحاني پيشڪش توهان جي دل کي ڇهندي ۽ توهان سڀني کي سٺي لڳندي. روح جي ڇانو. تون هتي پاس نه هئين پر احساس تون. هر هوا جي جهونڪي ۾ آواز تون. انڌيري ۾ به اوجيارو تو ڪيو، دوري هوندي به دل ۾ وسايو. من جي ڪنهن ڪوني ۾ تون سر بنين، مون ۾ به تون مڌم گنگنائين. روح جي ڇانو ۾ تون مشڪائين، جيون جي سنجها ۾ تون روشن ٿئين. آواز کوليو ٿورو ٿورو بولڊ رکو وائس. ۽ جي توهان کي هي مائيڪ سمجهه ۾ نه اچي ته توهان اهو ڪارڊليس کڻي ڇڏيو شايد اهو بهتر ٿيندو ٺيڪ آ ٿورو وائس کوليو پنهنجو بنداس. روح جي ڇانو تون هتي پاس نه هئي پر احساس تون هر هوا جي جهونڪي ۾ آواز تون انڌيري ۾ به اجيارو تو ڪيو دوري هوندي به دل ۾ وسايو. من جي ڪنهن ڪوني ۾ تون سر بني، مون ۾ به تون مڌم گنگنائين. روح جي ڇانو ۾ تون مشڪائين، جيون جي سنجها ۾ تون روشن ٿئين. ۽ معاف ڪجو پهرين کان ئي پرنائونسيئيشن جي لاء. سڀني کي نمستي ۽ منهنجي ڪويتا جو عنوان آهي واپس. عمر جي رستي تي هلندي هلندي، سمجهداريء جو بوجو کڻندي کڻندي، مان چڱو اڳيان نڪري ويس. رستي ۾ خوشيون، محفلون خوب مليون. خوب طعام تماشا به ڏٺا. هلندي هلندي هڪ ڏينهن مان آخر ٿڪي پيس. ترقيء جي گاڏيء کي بريڪ لڳائي سائيڊ ۾ پارڪ ڪري ٿورو ساهه کنيو ۽ ڪجهه دير وڻ جي ٿڌي ڇانو ۾ ويهي رهيس ۽ پٺيان مڙي ڏسان ته ڌنڌلا صاف نه ڏسڻ اچڻ وارا ڪجهه نظارا پئي نظر آيا. پهرين نوڪري، ڪم ڪرڻ جو جنون، ان کان پهرين ڪاليج، ڪاليج جو رستو، گيٽ، پروفيسر، دوست، ڪينٽين، ان کان پهرين پاڙي جون ساهيڙيون، گيت، رانديون، گڏجي گهمڻ، کائڻ پيئڻ، نچڻ، هر ڳالهه تي ٽهڪ ڏيڻ. ان کان به اڳتي هو منهنجو اسڪول، ننڍڙي سائيڪل، ننڍو اسڪول بيگ، منهنجي واٽر بيگ، اسڪول کان گهر ڪوٺي ويندڙ اسڪوٽر تي بابا، منهنجو گهر، گهر ۾ واٽ ڏسندڙ منهنجي ممي، ڪاوڙ ۾ چوندي اڃا ڇو نه پهتي آ؟ اهو اڱڻ جتي مان پنهنجي ڀاء ڀينرن سان گڏ راند ڪئي. منهنجو پٺيان مڙي ڏسڻ، منهنجي پٺيان مڙي ڏسڻ سان اهي عڪس ايڏو ته گهرا ٿيندا ويا، ايترو ته مون کي سڏيندا رهيا، انهن ايترو ته مون کي کچاء تي ڪيو ڪي مان اڳيان وڃڻ جي بدران واپس وڃڻ لاء ڪو يو ٽرن تي ڳوليو، جيڪو مون کي ڪڏهن مليو ئي ڪونه.